بالخصوص بے اولاداں نوں ماتمی عطا فرما۔ جنہاں نوں اولاد ݙتی ہے، نیک صالح بݨا۔ والدین دے نصیب فرما۔ ہر شریف دی عزت محفوظ فرما۔ ہر عزادار دی دھی دے نیک نصیب بݨا۔ بلند آواز نال آمین آکھسو، ساݙے پردے والے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ درود پاک او تسبیح ہے جیندے اچ وحدہ لا شریک، اللہ شریک ہوندے۔ صلوات ایسی چا پڑھو، وارث راضی ہو جاون تے پتہ لڳے مجلس شروع ہی ہݨ پئی ہوندی ہے۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد، صلوات۔ والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ عبادت مستحب ہے عزاداری امام حسین دی، لیکن اس دا جڑا ثواب ہے، وہ واجب توں بھی زیادہ ہے۔ 15 توں 20 منٹ دی میں مکمل مجلس پڑھنی ہے۔ ذکر امام حسین دا ہو رہا ہے، مجلس امام حسین دی ہو رہی ہے۔ کچھی و دیگر، تساں تھکے بیٹھے وے، مستورات دی آواز غیر محرم بیٹھے سݨدن۔ ایک پیغام دے کے میرا بھائی ہے چھوٹا عالم عباس، بابا جی the time I, انہاں محبت کیتی ہے، پیر انتظار شاہ جی۔ جتنا ایک تساں توجہ کیتی بیٹھے ہو، حق ہی حاضری دا بݨدا ہے۔ اور فطرت نال بندہ جنگ نہیں لڑ سکدا۔ بندے تھک پوندن چاچا، جیڑھا بندہ فجر دا آئے تے ہݨ 5 وڄ ڳئی ہے، اوکوں چنتا ہی ہے۔ میں خطبہ چھوڑ کے ڳل تاں شروع کیتی، ادھے توں ڈھیر بندے ہتھ ٻدھی ٻیٹھن۔ اے جیڑھے ٻدھے ہتھ ہوندن، اے پریشانی ظاہر کر رہے ہوندن۔ امام حسین دی مجلس وچ بندے پریشان آندے ہن، ولدے خوش ہو کے۔ بھائی آکھے بھئی میں مغرب تک جیڑھے مصائب خان ذاکر ہن پڑھ لوین، ݙینہہ لاسی تے وت ساݙے کروڑ چار پنج ہئیں تے امیر دی آمد دا جشن ہے۔ تساں جیڑھے جشن آلے کپڑے پائے ہن، شاید پریشان ٻیٹھے ہو، میلے تھی ڳئے، گھر ونڄ کے نویں پاوݨے پوسن۔ ہاں، میں دعا لوݨ واسطے، جی، جی، شام، او بھائی جان، جشن آلا ماحول، او شام ویلے تساں ونڄݨے، جتھاں بھی ونڄ کے تساں ڈیوٹی لواوݨی ہے۔ میں آکھیا مستحب ہے، لیکن ایدا جیڑھا ثواب ہے، او واجب توں زیادہ ہے۔ عبادت دو قسم دی، ایک واجب، ایک مستحب۔ واجب قرض ہے، مستحب جتنے عمل ہن، او خیرات ہے۔ واجب نماز، روزہ، حج، زکوٰۃ۔ اچھا، اے مولوی نہیں دین بݨائے، دین اللہ بݨائے۔ پہنچاوݨ واسطے 1.25 لکھ نبی آئے۔ رسول خدا خم غدیر تے ݙسیا بھئی میرے بعد اس دین دے 12 محافظ ہن۔ سجاد بھائی، ہک محافظ ہے جیڑھا پردے اچ ٻیٹھا ہے۔ امام زمانہ جیندی اساں رعیت ہیں۔ خدا عادل ہے، اس واجب تیرے اتے او رکھن، قرض تیرے اتے او رکھے جو تیرے وجود اچ طاقت ہے۔ انتظار بھائی سید ہو، امام حسین دے ذاکر بھی ہو، نوحہ خوان بھی ہو، شریعت اچ نقیب منبر توں لے کے، بزرگاں توں لے کے آخری بندے تک اللہ شریعت اچ کوئی ایسا سخت عمل نہیں رکھیا جیڑھا تیری طاقت توں بالاتر ہووے۔ توں امیر ہیں تاں حج واجب ہے، غریب ہیں تاں حج معاف ہے۔ صحت مند ہیں، تیرے تے روزہ واجب ہے۔ بیمار ہیں، تیکوں کجھ نہ کجھ رعایت ہے، قضا ولا سڳدے۔ گھر ہیں تاں نماز واجب ہے پوری، سفر اچ ہیں تاں قصر ہے۔ اے دین اللہ بݨائے، پڑھݨ والے کہیں خطیب، کہیں مولوی، کہیں ذاکر نہیں بݨائے۔ ہاں، دوسری ڳل، خدا عادل ہے تاں ساݙے ائمہ اللہ دیاں صفتاں دے مظہر ہن، ساݙے امام بھی عادل ہے۔ 10 روپے صدقہ ݙے، کئی بندے اپݨے مسجد دے امام توں پچھدن بھئی میں صدقہ ݙتا ہے، ثواب ہے یا کوئی نہ؟ سیاݨا مولوی ہووے تاں پچھدا ہے، لکا کے ݙتا ہی ݙکھا کے؟ بندہ آکھے ݙتا میں، کوثر بھائی، ݙتا ہی میں صدقہ ہے۔ تے مقدار ہی ودھ گھٹ نہیں ہو سڳدی، بھاویں لکا کے ݙیواں، بھاویں وکھا کے ݙیواں۔ آکھسی نہیں، بڑا فرق ہے۔ جے سامݨے ݙتا ہی فقط صدقے دا ثواب ہے، جے لکا کے ݙتا ہی تاں ہک صدقے دا ثواب، ݙوجھا مومن دی عزت بچاوݨ دا۔ واجب قرض ہے، مستحب جتنے عمل ہن، او خیرات ہن۔ واحد مستحب عزاداری جیندا ثواب واجب توں زیادہ ہے۔ نماز اول وقت اچ پڑھݨ دا ہور ثواب ہے، قضا دا ہور ثواب ہے۔ جیڑھا واجب وقت تے بجا لے آندا ہے، شاید لالچی ہووے، جنت دا متلاشی ہووے۔ جیڑھا قضا کھڑا پڑھدا ہووے، شاید اوکوں جہنم دی بھا توں ݙر لڳدا ہووے، میں واجب نہیں پڑھ سڳیا تے میں قضا کر لواں۔ مسجد اچ پڑھݨ دی ہور فضیلت، ویڑھے اچ پڑھݨ دی ٻئی فضیلت، مسجد اچ کلیاں پڑھݨ دا ہور ثواب، باجماعت پڑھݨ دا۔ آہدن جی ذاکراں بس ودھا سٹے کم، لوگ بے عمل ہو ڳئے، عمل نہیں کر رہے۔ میں منبر تے کھلوتاں، وݙے توں وݙا عالم، اوندے سر تے قرآن رکھا ہے، اے میں چار سطراں جیڑھیاں پڑھ رہیاں، اوکوں آکھا ہے رد کر، اور تاریخ اچوں فرامین اچوں پڑھ رہے۔ توں میں صدقہ ݙے کے خدا توں اجر دی امید رکھ ٻاہندیں۔ خدا دنیا چ ہی بدل ݙیندا ہے۔ آہدا میݙے راہ تے کوئی 1 روپیہ خرچ کرے، میں نیکیاں علاوہ ݙیساں، بدل اچ 10 ݙیساں۔ اوں آکھے صدقہ نہ ݙے، صدقہ نہ ݙے، کہیں کوں قرض الحسنہ چا ݙے، صدقے توں زیادہ اجر۔ صدقے دیاں 10 نیکیاں ݙینا، قرض الحسنہ جیڑھے واپس گھنݨے نہیں، اوندیاں 18 نیکیاں۔ توں میں خیرات کر کے اجر دی امید دنیا اور آخرت اچ رکھ ٻاہندیں۔ امام حسین اپݨا سارا گھر اللہ دے دین دی بقا واسطے قربان کر چھوڑے۔ خدا ہے عادل۔ اللہ نے امام حسین کوں اس قربانی دے بدل اچ چار انعام ݙتے۔ انعام بھائی انتظار اتنے وݙے ہن جو انہاں انعاماں توں فائدہ حسین دے عزادار پئے چیندن۔ انعام اللہ امام حسین کوں ݙتا ہے، فائدہ امام حسین دے عزادار۔ چار انعام، تائید اچ میکوں دعا کر چھوڑائے۔ پہلا انعام جیڑھا اللہ امام حسین کوں ݙتا ہے، ہر غیرت مند بندے دے دل اچ اللہ امام حسین دی محبت بھر چھوڑی۔ ساݙا بھائی ہے، ذاکر ہے، اساں ڄاݨدے ہیں، لائیو مجلس ہے، میں وضاحت اچ نہیں ویندا۔ میں آیاں، بزرگ ہن، چاچے ہوݨاں وکیل ہن، آکھنے باغ علی خان، انہاں آکھیا محبت ݙاݙے دی ہئی، نتیجہ تہاݙے سامݨے۔ مسلک دی تاں بات ہی نہ رہی ہو، اہل سنت ہن، لیکن مجلس وچ ٻہہ کے انہاں بے تحاشا گریہ کرݨا۔ اے حسین دی دین ہے، ہر غیرت مند دل وچ حسین دی محبت۔ مسلک مذہب دی ونڈ نہیں۔ غیور دے دل وچ تہاکوں حسین لبھسی۔ اے اللہ امام حسین کوں انعام، ݙوجھا انعام جیڑھا اللہ امام حسین کوں ݙتا ہے۔ ہر مسلک اچ سنی شیعہ دا مکس مجمع ٻیٹھا ہے۔ مٹی کھاوݨا حرام ہے، خواہ مدینے دی کیوں نہ ہووے۔ اللہ حسین کوں انعام ݙتا ہے جو کربلا دی خاک نوں خاک شفا بݨا چھوڑے۔ اور لا علاج مرضاں دا علاج بھائی جان، اللہ نے خاک شفا اچ رکھی۔ اچھا، کرونا ہے، امریکہ سپر پاور ہے، جدید توں جدید ٹیکنالوجی اچ ترقی کر ڳئے، سپر پاور بݨیا ٻیٹھا ہے، لیکن کرونا دے سامݨے او ڈٹ نہیں سڳیا۔ اڄاں تئیں انہاں دے ایس او پیز تے عمل ہو رہیا ہے۔ اے کیوں بے خوف شیعہ؟ اڄاں وبا رہی ہے تاں ساݙی عزاداری، تراویاں آلے ݙردے رہن۔ حسین آلے نہیں ݙرے۔ کندھے نال کندھا جڑیا ہووے تاں مجلس دی روحانیت اچ اضافہ ہوندا ہے۔ فاصلہ تھوڑا ہووے، روحانیت مجلس اچ زیادہ ہوندی ہے۔ جݙاں زور شور آئی نا تاں لوگ مذاق کر رہے ہن، بھئی ذاکر ڈسٹرب ہن تے بانی ڈسٹرب ہن تے لنگر کھاوݨ آلے ڈسٹرب ہن۔ تاں کہیں ماتمی سوشل میڈیا تے میسج چھوڑیا، اس آکھیا امریکہ بے بس ہے، اساکوں اجازت ݙیو، انہاں کول ویکسین اڄاں کوئے نہیں، ساکوں ماواں گھٹی اچ ݙتی ہے، جݙاں کوئی دوائی کم نہ کرے تاں خاک شفا استعمال کرو۔ سکرات لڳے نا جوان کوں جلے، او آخری سٹیج تے قرآن پڑھدے وقت خاک شفا ݙیوݨ۔ جو روح آسان طریقے نال قبض ہو۔ تیسرا انعام اللہ امام حسین کوں ݙتا ہے۔ ہر عبادت دا مقصد دعا ہے۔ حج واجب ہے اور روایات تاں بندے بزرگی دی حالت وچ زیادہ تر حج تے ویندن۔ جیڑھا حج واجب ادا کر لوے، مستند روایات وچ ہے، ایویں جیویں بچہ ماں دے شکم توں ٻاہر آوے، غلاف کعبہ پکڑ کے حاجی دعا منگے، منگدن دعاواں ذمے لیندے ہو، لیکن حاجی صاحب دا دل مطمئن نہیں ہوندا، میں منگیاں قبول ہوون نہ ہوون، خدا دی مرضی۔ اللہ بݨاوی کربلا دا زوار۔ اسے سال ونڄے کربلا، ذری دا بوسہ لویں تے قبے تلے کھلو کے ترائے ناممکن منگے، ٻاہر بعد اچ آسے، قبول پہلے۔ چوتھا انعام ہے امام حسین دی زواری اور عزاداری۔ بھائی جان، کوئی بڑے توں بڑا عالم ایدا ثواب، ایدا اجر بیان نہیں کر سڳدے۔ او اجر معرفت نال ملݨے، ظرف کتنا زیادہ ہے، برتن کتنا وݙا ہے، سوالی دی حاجت کتنی ڈھیر ہے۔ تو اتھوں گھروں نیت کر کے زواری دو ٹر پویں نا، اتھوں گھروں غسل کریں، پاک بدن کر کے نیت کریں کربلا جا رہے۔ چھوٹے چھوٹے قدم بھریندا ونڄے، ہر قدم دے بدلے حج مقبولہ۔ ایویں سمجھے میں رسول دی قیادت اچ حج پڑھے۔ تے شبیر دی مجلس، امام حسین دی عزاداری، وݙے چھوٹے دی ونڈ ہی نہیں، پھوڑی وچھی پئی ہووے، ذکر امام حسین دا ہو رہیا ہووے۔ خلوص نال آیا کر، مکاݨی بݨ کے ذاکر سݨݨ نہ آیا کر، ذکر سݨݨ آیا کر۔ علماں والے دا، اور ایک معجزہ ہے، علماں والے دا پہرا، استقبال علماں والا کریندے۔ بندے ناراض تھی ویندے نے ایݙے رش اچ، ذاکراں کوں سنبھالا بھٹی صاحبان نے۔ میݙی سنبھال نہ تھئی، میݙی۔ او بھائی، اس مجلس دا اصل بانی قائم ہے۔ اے وقت دے امام دی کرسی ہے، رسول دا منبر ہے۔ کنات، کنات دے اندر پردے داراں دے استقبال واسطے شام وچ ݙو سیݨی، عالیہ تے معصومہ۔ مرداں دا استقبال دو علی آ کے کریندن۔ علماں والا تیݙا رستے تے استقبال کریندے۔ توں ٻولیں نہ ٻولیں، گھنٹہ ٻہویں، سارا ݙینہہ ٻہویں، مکاݨ ݙے کے گھر جا رہے ہوویں، تیرا شکریہ رت رووݨ والا ہی۔ مستوراں گھر ولین تاں ݙکھے پاسے آلی سیݨ جناب سیدہ۔ تاں تاں بزرگ مقدمین علماء آکھ ڳئے، ماواں دھیاں جݙاں شبیر دی مجلس اچ آئیاں کرو، برقعے پا کے آئیاں کرو۔ جو بی بی ناں چا کے آہدی ہے، پائی ویندی میری دھی دا برقع۔ بھلا ہووے، سیدہ تہاݙے تے راضی۔ بھائی جان، ساݙے ائمہ دے جتنے میں مصائب، معصومین دیاں شہادتاں تک زیادہ جیڑھی ہدایت کیتی ڳئی ہے، چونکہ شیعہ قوم غیرت مند قوم ہے، اور مرد دی غیرت دا اندازہ اوندے گھر دے پردے توں لایا ویندے۔ جݙیں امام حسین دی مجلس اچ آئے کرو، تہاݙے نال دھیاں ہوون، بھیݨیں ہوون، ماواں ہوون، خیال کیتا برقعے دا۔ ایسے ایسے میں بزرگ کچھی دی سرزمین ݙسی ہے، عزاداری مکاݨ دے رنگ سمجھائے، شبیہات پرچاوݨیاں۔ جتنے غیر سید ٻیٹھے ہو، مضمون دا وقت نہیں، میں فقط ہک یا ݙیڈھ بند پڑھݨے اسے سیݨ دا جو میرے بھائی پہلے پڑھ ڳئے۔ جݙاں عبدالملک بن مروان حرامی تخت تے آئے، اے تریجھا سفر ہے۔ پہلا سفر عقیلہ بنی ہاشم بݨ کے، ݙوجھا عالیہ بݨ کے۔ پہلے سفر توں بعد یتیم آئی، ݙوجھے سفر توں بعد ام المصائب آئی۔ اے جیڑھیاں بھائی ڳالھاں کر ڳئے، دہرا کے فقط دو بند۔ میݙی ابتدا ہئی بھائی جان، کوٹ چھٹے دا بزرگ شاعر ہئی۔ اوں ݙو بند لکھ کے ݙتے ہن۔ آغاز ہئی، چار پنج سن دی ڳالھ ہے۔ تے میݙا دل چاہندا ہے اوہ بند چا پڑھاں۔ شام تھئی کھڑی ہے، شام آلی مسافرہ دا ہک ویݨ چا کراں۔ وارث راضی ہو کے جاون۔ آنسو خیرات ہے۔ واللہ اے پڑھݨ آلے دے بس دی بات نہیں۔ اے خیرات ہے۔ ذاکر آہدے نا، شام آلی سیݨ دی مہر۔ مہر توں مراد جئیں اکھ تلے بی بی the رومال آوے، او اکھ ضرور وسدی ہے۔ شام تک مجلس مکݨی ہے نا، پڑھݨ آلے، سݨݨ آلے، نیت، کراوݨ آلے دی نیت، آوݨ آلے دی نیت۔ ہاں، او وارث ہن۔ اے آنسو کیویں آئے؟ ایندی قیمت بڑے توں بڑا تیکوں عالم اگر ݙس نہیں سڳدا بھئی ایندا کتنا ہک اجر ہے۔ اے امام حسین دے زخماں دا مرہم ہے چاچا۔ میں بابے مرحوم توں سݨیا، ملائکہ جمع کر کے بی بی کوں ݙیندن، بی بی پتر دے زخماں تے ملیندی ہے، سارے مٹ ویندن، ݙو بچ ویندن۔ پچھدی ہے، حسین مرہم ڈھڳ سارا ہئی، تیرے زخم بچ ڳئن۔ رو کے آہدا، ہک اکبر دی برچھی دا ہے، ݙوجھا عالیہ دے برقعے دا ہے۔ اے او زخم ہن جنہاں نوں 40 سال میرا سجاد پاݨی نہیں، خون روندا۔ بسم اللہ۔ بھلا ہووے۔ ماواں دھیاں ہمراز ہوندیاں۔ بابا شاہ جی وی تشریف گھن آئے تے ویݨ کرݨ لڳاں۔ میں کہ ڈھیر دیر سید کوں انتظار نہ کرݨا پوے۔ ماواں دھیاں، چاچا دھیاں اوکھیاں ہوون، پیو توں، بھراواں توں ݙکھ لکیندیاں۔ انتظار شاہ جی، متاں گھر خراب ہووے، تکلیف پیو کوں ݙساواں، متاں بھرا کوں ݙسیاں جھیڑا بݨ ونڄے۔ لکیندیاں، 10 سالاں بعد ماء ملے تاں ݙسیندیاں، فلاں لڑدا ہے، فلاں اچا ٻولیندا ہے۔ سفر آخری آئی، ماء دی قبر تے آئی ہے۔ بی بی انج ستی ہے جیویں دھیاں ماواں کول سمدیاں۔ اماں آخری سلام تیݙی قبر پئی چھڑینی آں۔ بتول دی قبر آلی۔ کدے پئی وینی؟ اماں شام، ولݨا کوئی نہیں، شام اچ مر ونڄاں، میرے جنازے تے آویں۔ ڈھیر بندیاں ہائے کیتی۔ بھلا ہووے جنہاں دیاں اکھیں اچ آنسو ہن، آہدی ہے ناراض نہ تھی میݙی زخمی ماں۔ تے تیݙی قبر چھڑیندی پئی آں، کھڑا رت روندے میݙا عابد ٻچڑا جیندی سنگت کریندی۔ بھلا ہووے جیندے ہتھ کھلے ہن، ماتم واسطے بلند ہوئن۔ جیڑھی ڳل ماں نال کیتی ہے، میں پہلے آکھیا ہے، جیڑھے ݙکھ پیو توں لکیندی ہن، مائی سجاد جیڑھے ݙکھ ماواں نوں ݙسیندی ہن، آہدی ہے، نہیں باغی وطن تے دفن ہوندے، تے اس ملک تے ویندی پئی آں جیندی ہر دیوار تے خون میݙا اتھ قبر بݨیندی۔ بھلا ہووے، سیدہ راضی ہووے۔ جیڑھا ݙوجھا ویݨ ہے، او کربلا پیکے قبرستان آکھاں کربلا نوں، جتھے بھرا ستے ہن۔ مقدمین پڑھ ڳئے، جݙاں آخری دفعہ میݙی سیݨ کربلا اچ گزرݨ لڳی۔ ہتھ کھول کے یار، سب کولوں پہلے جناب حر علیہ السلام دی قبر تے آئی۔ میں نوکر، میں نوکر۔ حر دا سلام کر کے، جتنے شہید گنجے شہداء ستے ہوئے، بھرا دے مہماناں دا سلام کیتا، حسین دے صحابیاں دا سلام کیتس، حبیب دا شکریہ ادا کر کے عالیہ سیݨ جݙاں بھرا دی قبر تے آئی، آہدی ہے، حسین سڄیوں کون ہے؟ کچھی آلیو تیری ہائے نکلی ہے۔ فرمائے، جینوں برقعے اچ پالیا ای، میرا علی اکبر ہے۔ ہائے کر کے روݨ آلی آہدی، سینے تے کون ہے؟ فرمایا، نوی پہچاݨا، میرا ٻولی نہ ٻولیندا۔ او جوانو، تیݙی ہائے نکلی ہے۔ فرمایا، اپݨے پتر کول نی کوئی میری جوڑی دی خبر۔ فرمایا، گلے نہ ݙے، آپ تاں آہدیاں وے، جتنی دیر میرے پتراں دے چاوݨ تے لڳے میرے کول۔ بھلا ہووے یار، عبادت سوہݨی کر لئی نے۔ میں نوکر ہاں۔ بھلا ہووے۔ میں نوکر، میں نوکر ہاں۔ میں ہݨ بھرا دی قبر تے آئے۔ عزادارو ماتمیو، شبیر دی قبر ہے، رد گلی ہے، آواز آئے، زینب وت آسے۔ ݙکھ لڳے تاں ہائے کر چھوڑے، جݙاں آکھیس وت آسے، بھرا نوں پئی آہدی ہے، میݙا ایہو سفر اخیری ہے۔ تے نہیں وطن تے قبر نصیب ہے، میں رل کے مرنا ہے۔ وچ جنگلاں دے تیکوں پیو دا شہر۔ جینوں اللہ ہتھ ماتم واسطے ݙتن، بھرا نوں ٻیٹھی آہدی ہے، میݙی موت سݨے پڑھ فاتحہ۔ او میݙے ہن حالات عجیب، تیکوں راہیا اطلاع ݙیسن، تیݙی مر ڳئی بھیݨ۔ اللہ۔